سائیں، اساں گھر لا تے ٹردے ودے ہیں۔ شروعات ہے موسم بہار۔ تھوڑی بہت پئی ہے، بہت تے قبیلے ٹریاں دے ہیں، تاں وݙا اوکھا گزردے، تاں کہ چھٹی دی تانگھ ہوندی ہے۔ اے ݙینہہ مکسی تے چھٹی۔ آج آپ کا دن کیسا رہا؟ آج گرمی کی شروعات ہے، موسم بہار کا موسم ہے، ٹھیک ہے، اور گرمی تو اتنی نہیں خیر، لیکن الحمدللہ دن جو ہے نا اچھا گزرا۔ کیا کام کیا کیا آج؟ آج میں نے ویلڈنگ کی ہے، دو فریم بنائے ہیں، بڑے دروازوں کے آئے ہوئے تھے، اور ساتھ میں کچھ اور کام ویلڈنگ کے کیے ہیں، کٹنگ کی ہیں، پولیاں کاٹی ہیں، اور دو تین کام کیے ہیں۔ انشاءاللہ آپ کے کام کی بھی ویڈیو بنائیں گے بہت جلد، جو آپ نے فریم بنائے۔ ادھر ہی رکنا، آگے میں پوچھ لوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یہ ہیں استاد ندیم۔ ہاں استاد ندیم، آپس رہ کے ڳالھ کریں۔ ہاں استاد ندیم، اڄ کیویں تاریخ تہاݙی گزری؟ اڄ ٹرے ہیں پھرے ودے۔ کم کیا کیتے وے؟ کم دماغ آلا کم کیتے اڄ۔ دروازے بینڈ کیتے سے ودا۔ کیڑھے دروازے بینڈ کیتے وے؟ اڄ فرمے بݨائے سے ودا، کل آدھے بݨیسوں۔ اچھا۔ اڳاں ونڄوں؟ اڳاں ونڄوں۔ تھکے ودے وے لڳدے۔ گرمی دا موسم کیویں لڳدا وے تہاکوں؟ گرمی کائنی ڈھیر، تھوڑی ہے گرمی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں سئیں، تساں سݨاؤ، تہاݙا اڄ دا ݙینہہ کیویں گزریا؟ الحمدللہ، وی آئی پی گزرے۔ کیا کم کیتے وے اڄ؟ اڄ ݙو لفٹاں بݨائے سے، یعنی 80 لکھ روپے دا کم کیتی کھڑے ہیں۔ اڄ دے ݙینہہ دے وچ؟ جی ہاں۔ کیویں تاریخ گزری؟ الحمدللہ۔ گرمی دا کوئی حال ہے؟ محسوس ہی کائنی تھئی گرمی، اتنے وݙے وݙے پکھے لڳے کھڑے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں سئیں، تساں وݙے مشہور تھئے پئے ویڈیو دے وچ، تہاݙا سپیشل عوام سݨدی ہے تہاکوں۔ تے تساں سݨاؤ، تہاݙی اڄ کیویں تاریخ گزری؟ اڄ دی تاریخ بڑی ٹائٹ گزری ہے۔ تے ݙو لفٹاں تیار کیتے سے۔ تے موسم بہترین اچھا ہئی۔ گرمی تاں زیادہ ہی کائنی، کیونکہ عراق بغداد دے وچ گرمی ٻہوں زیادہ پوندی ہے۔ ہݨ گرمی تھوڑی بہت پئی ہے، بہت تے قبیلے ٹریاں دے ہن۔ تے با پکھا چلا سی والا آرام آ ڳئے۔ تے ٻیا کیویں یعنی ݙینہہ گزریا تہاݙا سارا، ݙینہہ دے وچ کیا کیا؟ ݙینہہ جمعے دا ہے، جمعہ رات تاں وݙا اوکھا گزردے، تاں کہ چھٹی دی تانگھ ہوندی ہے۔ اے ݙینہہ مکسی تے کوئی چھٹی ملسی۔ تنخواہ شنخواہ ٹھیک ملدی پئی ہے؟ تنخواہ صحیح ملدی پئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں تہاݙا؟ اللہ دی رحمت۔ تساں اڄ کیا کیتے ویسے سارا؟ اچھا سئیں، سارا جیڑھا ٹردے پھردے رہ ڳئے سے۔ ٹردے پھردے رہ ڳئے؟ جی ہاں، مالکاں نے کہے سم پوو۔ سم پوو؟ جی ہاں، مالکاں نے کہے سم پوو، تہاکوں تنخواہ ایویں ݙیسوں۔ موسم تہاکوں اتھے محسوس کیویں تھئے موسم؟ موسم ٹھیک ہے، بالکل گرمی، بالکل کجھ شے کائنی، اڄ سویڑ پا کے سمو۔ حالی گرمی کائنی ہے؟ تو گرمی کائنی ہے۔ ہاں، کم کرو تو پتہ لڳے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام سئیں۔ تساں سݨاؤ سئیں، تہاݙا ݙینہہ کیویں گزریا اڄ؟ ساݙا حال ٻہوں اوکھا گزریا، جیڑھی ݙیہاڑی گزری ہے، ٻہوں اوکھی گزری ہے۔ ٻہوں اوکھی گزری ہے؟ جی ہاں، کیونکہ ساݙے کول گرمی ٻہوں زیادہ۔ بول، بول، جبانے بول۔ ٻیا سئیں تہاݙا کم ہے کیویں؟ اوکھا ہے، سوکھا ہے؟ کم میرا ٹھیک ہے تے گرمی ہونی ہے میرے کول۔ جی ہاں، کم ٹھیک ہے۔ کیمرے شیمرے کیا نہیں، پھدو شدو لائی کھڑا رہنا، جیلے مدیر نہ ہون ٻیٹھا ہی رہنا، سکون ہی کر گھندے ہیں۔ تے باقی ٹھیک ہے، کم شم ٹھیک ہے تے گرمی ٻہوں ہونی ہے میرے کمرے۔ اچھا، چلو اللہ خیر کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، استاد ابوالطور نے عرف استاد لالی۔ تساں سݨاؤ سئیں، اڄ کیویں تہاݙا ݙینہہ گزریا؟ اڄ ویلڈنگ اچ ݙینہہ گزرے۔ پلیاں شلیاں کیوں نہیں بݨایا اڄ کیا؟ بس او سویرے کیتے سے، ول پچھلے ٹائم ویلڈنگ دا کم کیتے سے۔ ساری ویلڈنگ کریندے رہ ڳئے۔ بابا بھائی پیچھے تھی کھڑو تھوڑا جیہا۔ تھکݨ شکݨ تاں کیا نہیں؟ نہیں نہیں، الحمدللہ۔ 11 گھنٹے دی سخت ڈیوٹی کریندے وے نا، ایں وجہ توں پچھدے پئے کہ نہیں، بس ٹردے پھردے لنگھ ویندن ݙینہہ پورے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، تساں کیوں ٻیٹھے ہوئے؟ سئیں، اساں تھکے ٻیٹھے ہیں۔ اساں تھکے پئے ہیں تے ݙوجھا ݙینہہ دروازے تلے آئے پئے ہیں۔ دروازے ڈھہے پئن؟ دروازے ساݙے اتے ڈھہے پئن۔ تھوڑا چل تے ݙکھیسو کیا مشکل ہے؟ سئیں، اساں گھر لا تے ٹردے ودے ہیں۔ ایویں، ایویں، ایویں ٹردے ودے ہیں، ساݙی لت کوں درد ہے۔